کیا لبیک، دیکھنا دیکھنا لبیک یا لبیک، یا حجت اللہ شکوانا الیک، یا حجت اللہ شکوانا الیک، ادرکنا درکنا لبیک یا لبیک، ادرکنا درکنا لبیک یا لبیک، یا امام عصر ہم بیدار ہیں، یا امام عصر ہم بیدار ہیں، آپ کی نصرت کو ہم تیار ہیں، ادرکنا درکنا لبیک یا لبیک، ادرکنا لبیک یا لبیک، ہاتھ میں اپنے قلم ہے یا مہدی، علم کی طاقت سے دیتے ہیں جواب یا مہدی، آنکھ میں ہے نصرت مولا کا کام، آنکھ میں ہے نصرت مولا کا کام، ادرکنا درکنا لبیک یا لبیک، ادرکنا درکنا لبیک یا لبیک، یا حجت اللہ شکوانا حجت اللہ شکوانا الیک، ادرکنا درکنا لبیک یا لبیک، اے نشاپنا تو غازی کا علام یا مہدی، کون گھنٹی کے لیا ہے شیطنم یا مہدی، گوریوں میں بے بلا سنتے ہیں ہم، گوریوں میں بے بلا سنتے ہیں ہم، موت سے آگے جو ہے رفتار ہے، ادرکنا درکنا لبیک یا لبیک، یا حجت اللہ شکوانا الیک، یا حجت اللہ شکوانا الیک، ادرکنا درکنا لبیک یا لبیک، اللہ شکوانا الیک، یا حجت اللہ شکوانا الیک، ادرکنا درکنا لبیک یا لبیک، ادرکنا درکنا لبیک یا لبیک، ادرکنا درکنا لبیک یا لبیک، حجت اللہ شکوانا الیک، یا حجت اللہ شکوانا الیک، ادرکنا درکنا لبیک یا لبیک، ادرکنا درکنا لبیک یا لبیک، امتحان آپ دے بیمار ہے، ادرکنا درکنا لبیک۔